من تبي تحكمين؟ انا بحكمكم انتوا الاثنين. شنو انا الاثنين؟ معاك انا بالفريق. هي لا، شوفي عاد لا تخربينها، بدينا صح. لا لا، شوفي شوفي، لا تخربينها، بدينا صح ننهيها صح. لا تجننيني، لا تجننيني، معي عقل ها. اسمع ناصر، شوف انا نازل لي 1 مليون. ألف فانا مبروك. بحكم حسحس وعمار. مو كيفك. لازم احكمهم، ابي اخذ حقي زين. حقك من انا بصلخ، انت اختاري وانا بصلخ الثاني. اخاف ما تتلخى. بصلخ الثاني، ما عليك، عندي الموضوع. okay، نتناقش بالاحكام قبل عملية السلخ. طيب انا بشوف احكامك، ما راح اتكلم، شوفي الين اشوف احكامك. يلا تفضلي. يلا. ممكن يا جماعة تكتبون لي كل الأحكام السلخ اللي بالبرنامج عشان ما يا ويلكم يا عمار حسحس. وعمار، يلا كل مرة عمار يفوت علي وحس حس يفوت علي وناصر. ونعطيش حصانات. تبين العدالة؟ ايش يحكمون عليك احكمي عليهم. انا متى حاكمك رقودي؟ لا، حس حس قوم يجيب الشرطة وعمار يجيب شرطة. انا عندي حصانه قديمة. رقد، انا عندي حصانه عندي. عندي عاشت حصانه رغد، آخر مرة. عاشت. ما نفذتي دويتو. شنو؟ دويتو ما نفذتي رغد. مدري أنا متى لعبة معاك دويتو عمار، هذه الحركات. لا لا، لعبنا هواية والله رغد، انا عندي هواية حصان. اني وين اني فت يوم حكمت عليك. okay لحظة، خلاص، ناصر احكم عمار، أنا بحكم حس بصلخ عليك. حس يجيب الشرطة. يلا تمام. ما نفذ احكام حارة. عز عز. رقد. بلا لكاعه، نفذ، البنت نازلها والله مليون. يا عمي بس انتظرني رقد. لا تتلكع، انا لازم الحين، انا لازم احكمك احكام رغد. رغد. رقودي. انا قلت لهم تبون ورد ولا تبون سيف حرب؟ لحظة بس خليني اسال اشوف قالوا نبي حصاناتي حرب. شغلاتي، لحظة. السيف صح ولا؟ قالوا نبي سيف صح؟ اصلخي اصلخي، حس حس يتلكع في الاحكام، اصلخيه ما عليك. انا عندي حصانه يا مرقد، كم مرة فايز؟